راهنت على المغرب في عديد المرات وقلت بأن أفضل الممثلين العرب والإفريقيين في هذه المجموعة، رغم أن تونس موجودة وتلعب، لكنك أصريت على أن المغرب هي الأفضل، أفضل من يقدم كرة قدم. انا قلت الكلام هذا قبل ما تبدا كاس العالم، ليلة كاس العالم، وتونس موجوده. انا لهنا محلل، مانيش مواطن تونسي. انا مواطن تونسي، لكن في البلاتو انا محلل، نحاول نفهم الكوره، نحاول نقيم. وقت اللي نقيم نجم نقول لك وانه المغرب لو نقيس بالملاكمة من الوزن الثقيل، ونقيس بالملاكمة تونس من الوزن المتوسط. المغرب راكز، المغرب عنده فريق معناها لان تفرجت فيه مباشرة في 2018 في روسيا، لولا الظلم كان مع اسبانيا والبرتغال. البرتغال، إيه. لولا الظلم، لولا معناها 5 سنتيمترات صحاح ولا غالطين، المغرب كان عمل كاس عالم رائعة جدا. فما خروج من الباب الصغير وفما خروج من الباب الكبير. المغرب خرج من الباب الكبير عام 2018.